مسلم راولا پزان کے طریقے دا نبی مسلم راولا پزان کے طریقے دا نبی خبری ٹول دی خوگی دا مدینی دا نبی مسلم راولا پزان کے طریقے دا نبی خبری ٹول دی خوگی دا مدینی دا نبی خبری ٹول دی خوگی دا مدینی دا نبی کھولے نا کھولے سیرتا کھولی خوینا لری کھولے نا کھولے سیرتا کھولی خوینا لری پبصیرت کے دا انوارو صفتنا لری پبصیرت کے دا انوارو صفتنا لری لکا دا مشک خوشبوئی لری خلید نبی لکا دا مشک خوشبوئی لری خلید نبی مسلم راولا پزان کے ترکی دا نبی خبری ٹول دی خوگی دا مدینی دا نبی مسلم راولا پزان کے ترکی دا نبی خبری ٹول دی خوگی دا مدینی دا نبی اللہ تعالیٰ جی مٹھولنا عمر قبر منظور کی چشانی کر اللہ تعالیٰ دے نخوب نبی صلی اللہ علیہ وسلم دیدار نصیب کی لکا دا مشک خوشبوئی لری خلید نبی مسلم راولا پزان کے ترکی دا نبی زما احوال دا موجزی او دا قمر نوکا یاد بیلید یاد لرگی یاد حجر نوکا زما احوال دا موجزی او دا قمر نوکا یاد بیلید یاد لرگی یاد حجر نوکا ٹھولی بنا پا حقیقت وی معجزی دا نبی ٹھولی بنا پا حقیقت وی معجزی دا نبی مسلم راولا پزان کے ترکی دا نبی خبری ٹھولی دی خوگی دا مدینی دا نبی مزمی نشتا دا حالاتو او تورش پیشوی پمائن دا ظالم نفس دا ہوا توری تیرویشوی پمائن مزمینشتا دا حالاتو تورش پیشوی پمائن دا ظالم نفس دا ہوا توری دا سہر بادر دا بیا اکڑا کسی دا نبی دا سہر بادر دا بیا اکڑا کسی دا نبی خبری ٹول دی خوگی دا مدینی دا نبی دا انگریز قبل شرابا رانسا کی لرکڑا یا دا انگریز قبل شرابا رانسا کی لرکڑا زرہ جنس کرماسلی راندی سی لرکا راتا ملو بش کے مد کے مکیزی دا نبی
रात मिलो बशी क़यामत की मकी ज़ीद नबी